جميل چانهه ۾ ٺاهين ڇا؟ وڏو بورچي ٿي پيو آهين معنيٰ اندر ئي اندر ڪم چالو. گئس ويس هڻ ڪنٽر ٻيا ڪم اوڪي ٿيو پيو آهي. اڙي گهڻي مٺي نه ڪري ايڏي. ٿوري ٿوري بس شگر فري ٿئي ڀلي اڙي هي ته هارجي ويندي توکان. هارجي ويندي بورچي ڪونه آهيان يا. هي ته صفا ڪم چالو معنيٰ فل بورچي آهين يا. ڪٿان سکي آيو آهين؟ اچا هي ڏسو جميل پاڻ جيڪو آهي سو چانهه ٿو ڪري ۽ چئي ٿو هوٽل اڳي منهنجو هلايل آهي چانهه هاڻ پي ڏسون وڌيڪ ان کان پوء خبر پوندي ته چانهه ۾ جيڪو سو ٽيسٽ ڪيئن آهي. ڏسو ڪلر ته ماشاءالله زبردست آهي. هي ڇا چٽ ايندو؟ چيڪ ڪرايو مٺي جام ٿي وئي ڀئي. چيو هوم کنڊ ٿوري لڳاء بس ڪم پٽ ٿي ويو. هي ته منٽ به ڪونه لڳو. آئون اتان ويڊيو چالو ڪري آيس بس منٽ جي ويڊيو مس ڀري آ چانهه ڪڙي وئي. گيس بند ڪري اچي وئي.